او میکوں ݙکھا، میکوں ݙکھا۔ بچھو، بچھو۔ چل وے بچھو، اے بچھو، بچھو، اوئے۔ اے بچھو۔ مٹی ہے نا، یہ کیا کھج تیرے۔ چل بھائی، رک بھائی، اوئے۔ رک اوئے۔ لیلے کوں پراں بھڄا اوئے۔ بچھو۔ چل بھائی، بھائی۔ اے ݙیکھ، اے ݙیکھ، اے ݙیکھ ݙنگ مریندا، اے ݙیکھ ݙنگ مریندا ہے۔ اے ݙیکھ ݙنگ مریندا۔ اے ایسا۔ لقمان شاہ۔ جی۔ یار، اے بچھو دا، اے ݙنگ ماری پئی ہے۔ ݙٹھے؟ ہے کوئی نہ؟ پراں تھی۔ اے بچھو۔ اوئے، ݙنگ بڑا۔ چھوڑ ݙے او یار، چھوڑ ݙے۔ تیرے۔ آہا ہا ہا۔ اڄ تک میں اتھائیں کر۔ چلو۔ بڑا زہریلا ہے، بڑا ہی خطرناک ہے۔ او رک اوئے۔ ہاں، مر ڳیا۔ اڄݨی او۔ ہݨ مر ڳیا، ہݨ مر ڳیا۔ ہݨ مر ڳیا، پچھے ہٹ نہ کر۔ ٻیا نکل آئے۔ نہ کر، اے لقمان پچھے تھی ونڄ۔ حال کر ݙے یار، اے ہݨ جانا نا۔ سلاں دا اے اینڈ تھئے پئے تے دھیان کر ݙے تلے، یعنی کہ نا۔ ذرا خیال کر تے ایہو کر۔ ݙاݨا ݙیکھے وچ وٹھوں، میں اے ݙیکھ ول نانگ نکلے، میں ݙنڈکا چا تے کھڑا وے جانا نا۔ توں آ ہی ݙیا نا، ٹرالی بھری کھڑی ہے، آ چا ونڄ۔ ہاں۔ موچی آئے ٻیٹھے۔ موچی کیݙوں آئے ٻیٹھے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ آہدے سو کے کرے نے، اڄ سلاں جانا نہیں اتھوں چیندے پئے۔ اے ٹوٹا ڈھوا رکھا سے۔ تے اوپروں یعنی کہ کمرے کھڑے نے، میں تہاکوں کمرہ ݙکھے نے۔ اے جانا نا کمرہ بݨوے نے حسن شاہ دا۔ تے اوندی کوئی شادی دا انتظام کریندے پئے۔ ہیں؟ ݙو کمرے ہن، ݙو کمرے تلے ہن تے ہک کمرہ اتے۔ اتے شتے کائے نہیں، حالی تیݙا ہی ہوئے، کیوں فرحان شاہ کوں حالی دیر ہے، تیکوں ٻاہلے نا۔ اوپروں تہاکوں کمرے نظر آندے پئے ہوسن، میں زوم کر تے ݙکھاواں، اے اسرے کھڑے ہن۔ ٹھیک ہے، اے تاں ہے صرف تاں ایݙے بھئی میݙا اپݨا مال شال والا نظام تھئے نا، ایݙے ٹکاݨا تے اتھائیں ٹوٹا پیا ہئی یکے وچ وٹھوئیں وٹھوئیں۔ تے موسم خراب ہے، صحیح واسطے بھی اے چیندے پئے اݙاہیں سامان، یعنی کہ نا کور کریندے پئے سامان اݙاہیں ڈھو رکھوں۔ اوندے توں بعد سویلے یعنی کہ نا کوئی بازار دا یعنی کہ سامان ہے او گھنسوں۔ تے پرسوں تائیں یعنی کہ مستری آسی اساں کہ یار انہاں کمراں دیاں ساکوں چھتاں پا ݙے۔ ٹی آر گارڈر تاں آئے پئن۔ تے چھتاں ڈھک گھنوں ول بعد دے وچ ول جیڑھا ٻیا کم ہوسی انہاں کریسوں۔ کاکا خیال کر اوئے، توں ایݙے ہٹ آ۔ توں ایݙے پچھاں ہٹ آ۔ او تک پتہ جا جھکی ہے تے آرام کر، یعنی کہ گندی بلا موسم ہے۔ تے او چلو توں ایݙے ہٹ آ۔ اچھا، چلو۔ مولوی صاحب، کیوں پریشان تھئے کھڑے وے؟ او آہدے سویرے ونڄݨے درس، چھٹی مک ڳئی ہے۔ اچھا۔ ایں بار ٹینشن لئی کھڑے۔ او آہدے میں کھیݙے ڳیا ہاں۔ ایں باروں۔ اچھا۔ او آہدے بھائی، اے ستا نے ہݨ اٹھا، شام تھی ڳئی ہے۔ اچھا، تلے ہن ٻئے فرحان شاہ ٹوٹے؟ جی۔ کیا نہیں؟ ݙیکھاں۔ اگر ہن تاں ٹھیک ہے، نہ تاں ول انہاں اپروں چاؤں۔ ٹرالی کون گھن ڳئے؟ خیال کر تے چاویں میرا پتر۔ ہاں، شاباش۔ تے او ٹوٹا اݙاہیں سٹیندے پئے سے۔ بھئی نمبݨ والا نظام بݨدا نہیں۔ ڈبل چھت لوا ݙیسوں، جان چھٹ ویسی۔ کون ہے؟ آ ڳیا۔ تے ہیں واسطے جوان چھوہر آہدن بھئی ساݙے کول لمبیندیاں شمیندیاں نہیں، بھئی ڈبل چھت دا پروگرام بݨاؤ، بھئی ڈبل چھت ہووے، لمبݨ والا عذاب نہ ہووے، پکی ہووے۔ ہیں؟ شادی ہے جوان دی تے بڑا یعنی کہ نا کھلدا کھڑے بھئی آدمی، شادی ہے۔ پوترا کھل لے، چار ݙینہہ رہ ڳئے کھلݨ دیاں۔ ول جیڑھا ہے، ول توں روسیں، ول روسیں کیویں؟ دھاڑاں مار تے روسیں۔ شادی فضول ہئی۔ شادی فضول ہئی۔ ٻیا پاگل کھڑا ہے پروں۔ ہاں، ٻیا پاگل کھڑا ہے۔ حالی تاں توں کھلدا کھڑا ہیں۔ ول تیرے کول پچھسوں بھئی حال سݨا۔ اے آکھیسی، با نہیں کرنی آئی شادی۔ شادی کریندے نہیں سے، حالی جا دا لالچ بھئی جا بݨوا تے بھلا حالی انہاں دی شادی، او تاں مکرے، اے شادی کرݨ دا منہ ہے۔ اے داند دی میں پٹی کھڑوتے کیویں؟ حالی دیر ہے شادی۔ شادی والا تیرا منہ ہے۔ او آہدا ڳنڈھیاں میں مانجھ میں ہوئی ڳئی ہے۔ تمیز، تمیز، تمیز۔ تمیز۔ یار خیال کر تے کرے۔ شادیاں آکھݨ سکھ ہے تے کرݨ بڑا اوکھا ہے۔ حالی دیر ہے، حالی جا جاگا دا کوئی انتظام بݨے، ول اوندے توں بعد منگیندی دی جمسی۔ اوندے توں بعد ول جیویں ہوسی او تھیسی۔ نانگے؟ ݙیکھیں، ݙیکھیں۔ نہیں پر، ہاں۔ اے کھڑ، کھڑ، کھڑ۔ مال، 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 اتھائیں، اتھائیں رکھ ݙے، رکھ ݙے، رکھ ݙے۔ ہاں، آ بھائی مال۔ بچھو۔ آ وے بچھو۔ کھڑ بچھو دا تیل کڈھیسوں۔ رک، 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 بچھو آ۔ بچھو ہن سے بچھو۔ حالی تاں کہیں کائنی نانگ نکلا۔ اے لیکن جیڑھے بچھو مریندے پئے، اے تاں تھی ڳئن کوئی 12، 13 بچھو مارے سے، پہلے مارے سے سویلے، ہݨ یعنی کہ تریجھا مارے سے۔ خیال کر دے یار۔ کافی ݙینہہ دیاں، صاف ظاہر ہے۔ اے اپݨے کافی ݙینہہ دیاں۔ کافی مہینے۔ ہاں؟ کافی مہینہ دیاں اے ٹوٹل۔ ہاں، اے سلھاں جو اتھے گر پئیاں نا، تو صاف ظاہر ہے، ول تہاکوں پتہ ہے۔ اوہ مٹی دے وچ ہوندا تاں مٹی اچ نہ بٹھواں۔ اوہ بھی سلھاں ٹوٹے چاہندے پئے، ذرا خیال ہی کرو۔ تے چلو چا سٹو ول جیڑھا نا۔ اپݨا اے ٹوٹے چاؤ ویسے حالی تاں۔ بس میں ویندا پیاں ہݨ۔ اے کو سٹیاں، تو بس اے پتہ سٹ۔ بس کر یار، بس کر۔ شام تھی ڳئی ہݨ، شام دے ویلے اوکے کر۔ اوکے بھائی، اللہ حافظ۔